رابيل، ايترو غور سان ڇا ٿي ڏسين؟ منهنجي منهن ۾ ڪهڙا لال لڪيل آهن؟ ماسيء جي گهر نه ويندي ڪر امان. اڄ به ماسيء توکي طعنا ڏنا هوندا نه؟ امان، نصيب جون بي واجبيون مون سان آهن ته پوء منهنجي مٺڙي جيجل لڙڪ تون ڇو ٿي وهائين؟ نه امان، ڀلا تنهنجي ماسي مون کي طعنا ڇو ڏيندي؟ تنهنجي اکين جي لالاڻ گواهي ٿي ڏي امان ته ماسيء توسان من ٺاريندڙ ڳالهيون ڪونه ڪيون آهن. ها ڌيء، حاجل جي دل ۾ مان ڪونه آهيان، صفا ڪونه آهيان. پر ملهار آهي نه، تو تي ته ڪک به ڪونه ٿو سهي. باقي اکين جي ڳالهه ٿي ڪرين، ڳاڙهيون ٿي ويون آهن. رستي ۾ ڌوڙ پئي اڏامي نه، اها اکين ۾ پئي آهي. باقي ٻي ته ڪا به ڳالهه ڪانهي. جيجل مان توکي ته ڪوڙ به ڳالهائڻ نٿو اچي. ماسيء جي ميڻن توکي روئاريو آهي نه؟ ماء آهيان نه، برداشت جو مادو گهڻو اٿم. بس تون پريشان نه ٿي. بس اما، بابا ۽ تون رابيل سان پرتل هجو، پوء ٻين جي ٻاجهه مون کي نه گهرجي اما. اما، سڀني کان دل پلي وڃبي، دل جو سور دل ۾ رکي رابيل دنيا جي اڳيان مرڪندي.